बाय फोटो, ब्रिंग टू बाय फोटो एंड वो कमरे में लगाएं. اوكي كيف كيف هذا بيفكر بدي احط له صور هنيك سكت حكم سكت حكم يو نو وات هي سيد اي تو شو حكم شو يس اوف كورس شو اي نو اي نو حكم صوره احط له صورتين له عندي هون يس وات ذا بروبلم كريزي افتر 5 6 مانث يو ويل بوت نو بوت سن لیا ہم لگانے کو تیار ہیں سنیا تم نے آج میں کیا پانچ چھ مہینے بعد لانی ہے تو انہیں لا لا لانی ڈیری والے جی پنڈ والے جی شوانی نے حکم دینا شوانی نے فوٹو لا چڑنی سی ویک لو علم صبر آخری کھلو یا پتہ چھپڑ دینی بھائی تھرڈ حکم ایزی اینڈ سمپل مائی فرینڈ مائی بیبی ایزی بنائے گی بے باپ تجھے کیا ہو رہا تجھے کیا ہو رہا تو جو پتہ تو جو پتہ تیرے کی لگ رہی ہے اس گل ہا اسی کراوی نہ کراوی ساری آپس دا مسئلہ ہے لاسٹ پنشمنٹ سن رہے ہو پنشمنٹ یس یس لاسٹ پنشمنٹ اور زین تی نہیں آ رہی شوانی ہو دی تو انہیں نہ بوئے دے چار چڑھنی تھی شوانی ہو دی تو انہیں بوئے دے چار چڑھنی تھی بولے گا دور دور گھوما کیٹ واک گھوم گھوم لاسٹ پنشمنٹ یو بریانی کی دیکھ مانڈو بریانی وات ہاں جی بنڈو ہاں جی بنڈو ہاں جی بنڈو جب 50 حبا بریانی یاتی من نفرات مرہ علی قسم سے تو عربی بولتے ملباری دور پھٹے میں شبانی تیرا تو ساری فوٹو بھی لائی تیری پیٹو ہے ثوانی ہمسین ہمسین پارسل بریانی زین بریانی یا تیم اللہ فراہ بر رہا ثوانی بس الف خمسین درہم چلو بس تیرے سارے علماء الف خمسین درہم استغفر اللہ یا اللہ سے دردی میری فوٹو لالے گی پہلا جائے گا چینج چینج ہے تیری پیٹو اے خرچے تو ڈر دیا ہاں بڑی بڑی تو ڈی پیڈ اے اوٹے ساڈا بھرا لے کے دندا علی اس کا مطلب ہے خرچے کر اس نے کیا ایک منٹ رک رک اے خرچے کرا گئے ساڈے بھرا دے تیرا کاش لا جائے خلاص فرسٹ حکم اوکے کل خرچہ ہوا پہلا کاٹا والا کاٹا والا نہیں چاہیے تو لٹ کے کھا گئی انج دی یار پورا ٹک ٹاک نہیں انج دی کڑیاں تے پورا ٹک ٹاک مگر پہ ائی دے جے انج دی لینی اے تے تھا او خرچہ تے کر تو بیبی ਕੋਈ ਗੱਲ ਨਹੀਂ ਖੈਰ ਖਰਚੇ ਦੀ ਗਰੀ ਓਹ ਅੱਛਾ ਓਏ ਗੱਲੀ ਤਾਂ ਚੈੱਕ ਕਰ ਲੈ ਕੋਈ ਗੱਲ ਨਹੀਂ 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 ਯਾਰ ਵੇਖੋ ਇੱਕ ਮਿੰਟ ਮੇਰੀ ਕਾਪੀ ਕਿੱਧਰ ਗਈ ਹੈ ਅੱਲਾ ਦਿੱਤਾ ਸਾਹਿਬ ਦੇ ਮੈਂ ਵੀ ਕਾਪੀ ਲੈ ਕੇ ਬੈਠੂਗੀ ਸਾਹਿਬ ਲੈ ਹੈ ਸਾਹਿਬ ਲੈ ਹੈ ਉਹ ਥੱਲੇ ਬੰਦੇ ਆ ਗਏ ਨਹੀਂ ਮੇਰੇ ਲੋਕ ਪਿੰਡ ਦਾ ਸਾਹਿਬ ਦੇ ਦੇਨੇ ਆ ਭਾਈ ਸਾਹਿਬ ਦੇਨੇ ਆ ਭਾਈ ਜਨ ਵੇਖੋ ਸਾਹਿਬ ਇਹ ਵੇ ਯਾਰ ਰੋਟੀ ਦਾ ਬਿੱਲ ਉਹਨੇ ਦੇ ਦਿੱਤਾ ਸੀ ਠੀਕ ਹੈ قسم جو قسم جو چوری چوری پتہ نہیں کتھے دے رہی ہے سن سمجھ لگی چلو ٹھیک ہو گیا ٹھیک ہے تے بکایا یار جھولیاں جھولیاں دی کیڑی گل ہے نا جھولے آ جھولے جھولے ویلکم سر صاحب جھولے میری گل سن چٹا ہاں اوئے باتیں پھسل رہی ہیں منہ سے جا سکول نے بات نہیں کر پا رہا ہے دو چار ہاتھ کی کوئی گل نہیں پا جی لیکن میں صرف وہ جڑے تو چکر لے رہا سا نا میں شوانی کو پوچھنا جانا جدو تو نے 4G تے ویڈیو میں تو ایک ہوا ہے صاحب علی دیکھ علی دیکھ علی سن میری گل علی دیکھ ہلو نہیں شوانی ہے میری گل سن لے بچے ہار لگے اس نے پتہ بھی کی سوچ رہا سا ہاں میں تو دسا میں کہ انگلش وچ مینوں کوئی گل پوچھ لی تے میں کی جواب دیاں گا بھوت بنگلے ਜਦੋਂ ਗਏ ਨਾ ਭੂਤ ਬਗਲੇ ਚ ਭਾਈ ਜਾਨ ਲੈ ਲੈ ਇੱਥੇ ਧਮਕੀਆਂ ਦੇਣ ਲੱਪੇ ਨਹੀਂ ਪਿੰਡਾਂ ਕੀ ਆਂਦੇ ਨੇ ਅੰਦਰ ਬਲ ਦਾ ਪੁੱਤਰ ਬਣ ਜੱਟਾ ਸਾਰੀਆਂ ਦਾ ਦਾਦ ਅੱਛਾ ਵੇਹੀ ਯਾਰ ਉਹਨਾਂ ਸਾਹਬ ਨੇ ਲੈਣ ਭੂਤ ਬਗਲੇ ਚ ਗਏ ਭਾਈ ਜਾਨ ਤੇ ਇਹ ਆ ਵੀ ਲਾ ਅੰਦਰ ਹੀ ਬੜੇ ਆ ਸਵਾਜੀ ਡਰ ਡਰ ਲੱਗੀ ਪਤਲੂ 1 ਮਿੰਟ ਮਾਈ ਬੇਬੀ 1 ਮਿੰਟ ਸੱਪੀ ਦੋ ਕੋਈ ਸਟੋਰੀ ਲਾ ਰਿਹਾ ਸ਼ੁਗਰ ਲਾ ਰਿਹਾ ਬਹੁਤ ਹੀ ਸ਼ਿਆਰ ਨਾ ਹੋਵੋ ਓਕੇ ਵੇ ਇਥੇ ਆਪ ਖਬਰੋ ਯਾਰ ਸਮਾਂ ਅੱਛਾ ਉਹਨਾਂ ਅਸੀਂ ਅੰਦਰ ਗਏ ਭਾਈ ਜਾਨ ਉਸਤਾਦ ਜੀ ਵਾਵਾ ਬੰਦੇ ਹਨ ਕੋਈ ਹੈ ਨਾ
ਪੰਜ ਬੰਦੇ ਤੇ ਸਾਡੇ ਤੇ ਕੋਈ ਪੰਜ ਇਹਨਾਂ ਦੇ ਵੀ ਹੈ ਸਨ ਤੇ ਕੋਈ 20 ਪਿੱਛੋਂ ਵੀ ਹੈ ਸਨ ਨਾਲ ਜਿਹੜੇ ਅੰਦਰ ਗਏ ਹਾਂ ਹਕੀ ਮਹਦੀ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਝੂਠ ਨਹੀਂ ਮਾਰਦਾ ਭਾਈ ਜੇ ਡਲ ਲੱਗਿਆ ਜੱਟ ਧੁਰੀ ਥੱਲੇ ਆਵਾਮ ਜੱਟ ਦੇ ਉੱਤੇ ਮੈਂ ਥੱਲੇ ਡਿੱਗ ਪਿਆ ਬੈਠ ਗਿਆ ਮਿਲਰ ਤੁਮਨੇ ਉਹ ਦੇਖਾ ਤਾਂ ਮੁੱਜੇ ਸੇ ਹੁੰਦਾ ਹੈ ਉਹ ਗਰ ਗਰ ਵਾਲੀ ਮਸ਼ੀਨ ਸੇ ਆਹੋ ਆਹੋ ਉਸਤਾਦ ਜੀ ਮੈਂ ਥੱਲੇ ਡਿੱਗ ਪਿਆ ਆਵਾਮ ਮੇਰੇ ਉੱਤੇ ਇਹਦੀ ਅੰਮਾ ਮੇਰੇ ਉੱਤੇ ਆ ਡਿੱਗੀ ਯਕੀਨ ਮੰਨ ਉਸਤਾਦ ਜੀ ਔਰ ਪਿੰਡ ਵਾਲੇ ਆਪ ਹੀ ਦੱਸ ਸਾਰਾ ਕੁਝ ਮੈਂ ਕੁਝ ਨਹੀਂ ਦੱਸਦਾ ਗੋਸ ਹਾਊਸ ਸਟੋਰੀ ਆ ਹੀ ਫੈਲ ਔਨ ਮੀ ਹੀ ਫੈਲ ਔਨ ਮੀ ਹਿਮ ਐਂਡ ਗੈਂਬਲਰ ਦੇ ਫੈਲ ਔਨ ਮੀ ਹਾਂ ਹਾਂਜੀ ਦੇ ਫੈਲ ਔਨ ਮੀ ਤੇ ਹਾਨੂਨ ਤੇ ਹਾਨੂਨ ਆਈ ਵਾਸ ਕ੍ਰੈਸ਼ਡ ਓਕੇ Okay, punishment. Okay, what punishment? Me first punishment. But look. Ilma Bahadur hai ki nasi nahi na tushwani odi pa jana si dar gaye. There is someone called Ihab, my friend. Okay, and Ihab, when Ihab baya to sniff, and he want to play with you. He's Arabic and he's so strong. He want to play. Okay, no problem. Oh, main nahi puchna pinda da sote kar lena ne tu tada dimag kharab hai. Main kuch main comment vedda hi nahi kiya. Main comment hi nahi vekh reha. Okay, okay, bring two. नाराज ना हो जाना छोटे कर लेने सारे मैं बंदा वेख के तेन दस ना फिर ठीक है तू लावी ना मैच ओके okay. बंदा है नहीं बाद चाहना बाय पतलू